ناطق کتا۔ منی شمئے دیم ءَ اوشتگ ءِ مقصد مرچیگی مئے احتجاج ءِ ہما مین ایجنڈا یا مین پوائنٹ ءَ شمئے دیم ءَ ایر بکناں۔ مئے اولی ڈیمانڈ ءَ چہ ساری ما اے چیز ءَ را ایچ اے سی ءِ چیئرمین ءَ گوشگ لوٹاں کہ واجہ تو گوشتا ہما مردم احتجاج ءَ آہاں وانگ ءِ شوق نی، مارا واجہ وانگ ءِ شوق ءَ، ترا سہولت دیگ ءِ شوق نی۔ مئے اولی ڈیمانڈ ایش انت کہ ما آن لائن کلاس گرگ ءَ تیار آں، بشرطے کہ تو ادا کہ 5 سال ایں یا 4 سال ایں، کیچ ءَ یا باقی درائیں جاگہاں کہ تو نیٹ بند کتا، اے نیٹ ءَ را پچ کن۔ نیٹ ءِ پچ کنگ ءَ چہ پد ہما اسٹوڈنٹاناں سہولت نی۔ پاکستان ءِ 22 کروڑ عوام سجا سیر نئیں، آنی توکا غریب ہم ہستیں، آہانا سہولت بدے۔ آ تئی سمارٹ فونانی شگلائیں یا لیپ ٹاپ آنی شگلائیں۔ او ایشی ءَ چہ پد سیمی تو اگاں تو اسٹوڈنٹانا لوٹائینے کجام بھی ڈسٹرکٹ ءَ، گڑا آہانا ہاسٹل ءِ سہولت بدے۔ کجام بھی جاگہ ہاسٹل بند آں، آ ہاسٹلانا پچ کن، آنی توکا نیٹ اویلیبل کن، دوائیں ریسورسز آنا مکمل کن۔ اگاں نہ تو کہ ہر کس وتی جندے یونیورسٹی ءَ بدنتے، آ اودا ہم سہولت مسٹ ایں۔ و ایشی ءَ چہ علاوہ مئے لاسٹ یک ڈیمانڈ یا مطالبہ ای، آ ایشیں تو ٹرانسپورٹ ہم پچ کتا، تو بازار ہم پچ کو، تو بلوچستان ءِ سال ءِ زوال کنگا ئے، گڑا تھرو ایس او پیز ادارہ پچ کن یا تو انٹرنیٹ بدے۔ ما زیادہ گپ نہ جنی، شمئے باز باز مہربانی۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔